السلام علیکم. میں جناب چودھری محمد برجیس طاہر صاحب کا اور میاں جاسین پٹی صاحب کا شکریہ ادا کرنا کہ جنہ آج خانگا ڈوگراں آ کے ساڈا حوصلہ بدایا. میں اور تانوں ساریاں نوں 14 اگست مبارک. میں بھی ہنے ہی تقریر کراں گا کہ اج جڑا ایتھے جلسہ ہویا ہے اسی راتی میں تانوں ایک مثال ہی دوں گا اور کچھ نہیں کرنا. جلسہ رکھیا کل سانو پتا لگیا کہ خانگا ڈوگرا جلسہ رکھ لیا کیونکہ پتا سی کہ بڑی دیر دا پروگرام بھی تقریر کرنی اور انہوں شاید کو نہیں لبنی اس تو کہ پیپل پارٹی دے خلاف وہ کر نہیں سکتا میاں مشتاق انہوں نے نال بیٹھا ہونا. مسلم لیگ دے خلاف کر نہیں سکتا کہ نواز شریف دا وجہ تو کہ میں نے سویرے جب میں تقریر کی تھی تو میں گیا. عمران خان خلاف اس تو نہیں کر سکتا کہ میں کل عمران خان دے پیچھے جانا ہے میں کی کراں گا. ان ہور بندہ دے لبنا کوئی نہیں ایتھے نہ کوئی پارٹی لبنی ہے نہ کوئی ملک لبدا ہے ان صرف سواد ساڈے خلاف تقریر کر دو کوئی شے نہیں ہوندی ہوندی اس ایم پی. میں نے صرف یہ نہیں کہنا چاہنا کہ جڑے ایتھے پپڑے رکھے نے چیلے دو تر جڑے صرف فیتے مار دے نے انہوں نے یہ دسنا ہے کہ خانگا دی ترقی خانگا دے دشمنوں کھلو دو اس شہر نو ترقی کرن دیو اس شہر کو چیز بن لین دیو یہ خوبصورت ہو رہن دیو. تسی یکے 40 سالہ کچھ نہیں کیتا 50 سالہ تے ہن تے نو ہو رہن دیو یہ صاف ستھرا شہر بن لین دیو. اتنے چیلے سوان فیتے مارن تو تے گلیاں پراپو گنڈے کر تو کوئی کچھ نہیں ہوندا کیونکہ آپ بھی کچھ نہیں ہوندا نہ آپ کچھ کر سکتا ہے. ٹھیک ہے انہوں یہ دسنا چاہنا کہ نہ اپنا چیلیاں یہ دس فیتے زمینہ دے ماری دے نہیں سرکاں اڑا نے پرا کرن لئی کام کران لئی آپ فیتے نہیں ماری دے انہاں دے محکمے آ کے فیتے مار دے نے تیرے چیلیاں فیتے ماریا ٹف ٹہلا نہیں لگدیاں تو جڑیاں ٹف ٹہلا کردا جی میں ٹف ٹہلا دور کرائیاں تھا فیتا ماریا دینا لوائیاں فیتے مرایا ٹف ٹہل نہیں لگدی جنی دیر محکمے آ کے تو ٹف ٹہلا لان تیرے چیلیاں نے فیتے ماریا ٹف ٹہلا کدی نہیں لگنیاں تے نہ تو لوا سکتا ہے نہ تیرے جینی طاقت ہے. دوسرا جڑے تیرے چیلے ایتھے کرینے نے انہاں نو تینوں پتہ ہے اے سارے شہر نو پتہ ہے کہ اینے جوگے پتر ہی نہیں نہ گلتا کم کرا سکدے نے وہ تے اینے جوگے نے جڑا اللہ دی مخلوق دا راہ بنیا اونوں ڈا سکدے نے بنان والے تو پتر ہی نہیں کیونکہ اپنی زمینا فیتے مار کے شرکا پرا کرانا نے بازار بنان والے تو ہے ہی نہیں. اسے کیٹاگری دا تو ایم پی اے میں تو انہاں دے تھرو ایتھے جلسہ کیتا ہے بڑیاں تو گلا کردا رہیا ہے کہ تو ٹائم کوئی نہیں تین میں ضرور پوچھتا کہ میرے شہر چا کے کسے نو تڑی یا بدماشی دے بدل کرن نہیں دینی نہ تو انہاں جوگا نہ تیرے کرندے دے جوگے نے اللہ